والذي جاء بالصدق وصدق به اولئک هم المتقون صدق الله مولانا العظيم ان الله وملائڪته يصلون علي النبي يا ايها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما الصلوة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلي آلك واصحابك يا رحمة للعالمين. اسٽيج تي جلوه نما آل نبي اولاد علي آل شاهه جيلان دربار عاليه گنبڙ شريف جا چشم و چراغ حضرت قبله الحاج پير سيد سخي سائين نور الهديٰ شاهه جيلاني بادشاهه ۽ جناب قبله سائين حافظ محمد افضل سائين، مولانا خليل احمد صاحب، مولانا اسد علي سڪندري صاحب ۽ ٻيا بزرگو، عزيزو، نوجوانو، السلام عليڪم ورحمة الله. مختصر حاضري جي لاء حڪم ڪيو ويو آ. ٿورڙي ئي ٽائيم ۾ مان اوهان کان اجازت وٺي ويندس. دل جي حضور سان، عشق ۽ محبت سان صلات شريف کي ڀيرو ڏيو ته مان عرض ڪيان. سڀ پڙهو صلّي اللّٰه عليڪ يا. رسول الله وسلم عليك يا حبيب الله سڀ پڙهو صلي الله عليك يا. سڀ ته نٿا پڙهو بابا سڀ پڙهو نه. صلي الله عليڪ يا. بزم آقا سجائي بيٺي هين. بزم آقا سجائي بيٺي هين. دل مدينه بنائي بيٺي هين. بيٺي هين دل مدينه چئو بنائي بيٺي هين ياد محبوب ڪي سوا هم تو ياد محبوب ڪي سوا هم تو ساري دنيا ڀلائي بيٺي هين دل مدينه بنائي. چئو نه بابا دل مدينه. دل سان چئو دل مدينه. آني والو ادب سي بيٺو ڪيونڪه سرڪار آئي بيٺي هين. دل مدينه بنائي بيٺي هين بيٺي هين دل مدينه. ٽيون بند ٽن ڪروڙن جو آ توهان ٽي دفعا سبحان الله چئو ته في سبيل الله ٻڌايان. اب تو خيرات ڊال دو آقا اب تو خيرات ڊال دو آقا ڪب سي دامن ڦيلائي بيٺي هين. دل مدينه. هڪ حديث تاريخ الخلفاء مان پيش ڪيان ۽ هڪ روايت تنزيه المڪانة الحيدريه اعليٰ حضرت جو ڪتاب آ ان مان هڪ روايت پيش ڪري اوهان کان اجازت وٺان الله منهنجي به حاضري قبول ڪري اوهان جي به حاضري قبول فرمائي. سيدنا انس بن مالڪ روايت ڪن ٿا. ٿورو ٽيبل ڏي سگهو ڪو. سيدنا انس بن مالڪ رضي الله تعالي عنه روايت فرمائن ٿا ته رسول الله صلي الله عليه واٰله وسلم ارشاد فرمايو، حب ابي بڪر وشڪره واجب علي ڪل امتي منهنجي محبوب فرمايو ته ابوبڪر صديق جي محبت ۽ ان منهنجي سهڻي ابوبڪر جو شڪريو ادا ڪرڻ مان محمد جي سڄي امت تي واجب آهي. هٿ ته بلند ڪيو نه بابا سائين اڄ کان پوء هٿ ڪاڏي ڪندؤ. هڪ حديث يا روايت ٻڌو، اعليٰ حضرت سائين جن فرمائن ٿا ته سهڻي ابوبڪر صديق کي پنهنجو بابا سائين ابو قحافه بت خاني ۾ وٺي ويو، چيائينس ته هٰذه آلهتک، اي منهنجا پٽ! هي تنهنجو الله آ، هن کي پوڄا ڪر، هن جي تعظيم ڪر، هن جي تڪريم ڪر. منهنجا سهڻا هتي هڪ مسئلي کي ٿورڙي ٽائيم ۾ حل ڪيان. منهنجي سهڻي ابوبڪر صديق جو بابا سائين پوء مسلمان ٿيو هو. هي ان وقت جي ڳالهه آ جڏهن ڪفر جو دور دوران هيو. ابو قحافه ابوبڪر صديق کي ننڍڙي ٻار کي ان بت خاني ۾ ڇڏي پاڻ ٻاهر ويو. چيائين پٽ هن بت جي عزت ڪجانء هي تنهنجو خدا آهي اسان هن کي سجدا ڪندا آهيون. بابا ٻاهر ويو. حضرت ابوبڪر صديق ان بت جي آڏو بيهي ۽ چيائينس ته اني جائع فاطعمني مان ڏاڍو بکيو آهيان مون کي ڪجهه کاراء. بت ڪجهه به نه کارايو. وري چيائينس، اني عار فاڪسني، مان اگهاڙو آهيان، مون کي ڪي ڪپڙا پاراء. بت ڇا کارائي، بت ڇا پياري. ابوبڪر کي جلال آيو، چيائينس، نه ڪپڙا ٿو ڏين. نه ماني ٿو ڏين، ڀلا هاڻي توکي پٿر ٿو هڻان، جيڪڏهن طاقت وارو آن ته پاڻ کي بچاء. او منهنجا سهڻا، جيئن جو پٿر ٺڪاء ڪرايائينس، بت وڃي اونڌي منهن ڪريو. حضرت ابو قحافه اندر آيو، ڏٺائين ته بت ته ڀڳو پيو آ. ابوبڪر هي ڇا ڪيئي؟ چيائين، بابا ماني گهري مانس، نه ڏنئين. ڪپڙا گهريا مانس نه ڏنئين، چيائينس چڱو هل گهر، ماء وٽ وٺي آيس ۽ ام الخير ابوبڪر جي امان به پوء مسلمان ٿي هئي. چيائينس، قبر ٻڌئي، اڄ هن تنهنجي ٻچي کي مان عبادت خاني ۾ وٺي ويو هيم، هن بت ڀڃي ڀورا ڪري ڇڏيو. ڇا ڳالهه آ؟ پڇيس ته ڇا جي ڪري اسان جي خدا جي ايڏي توهين ڪيئين؟ امڙ ٿي چويس، اي ابو قحافه! منهنجي پٽ ابوبڪر کي ڪجهه نه چئجانء، هي اڃا منهنجي پيٽ ۾ هيو، جنهن رات منهنجي پيٽ مان ٻاهر پئي آيو، مون کي هاتفي آواز آيو، اي ام الخير! مبارڪ هجئي، تنهنجي پيٽ مان اڄ اهو ٻچو ٻاهر اچي رهيو آ، جنهن جو آسمانن تي نالو صديق آ ۽ منهنجي محمد ڪريم جو رفيق آ. مختصر اهو. مون کي قمبر واري سائين جي به ياد اچي وئي آ. ڪير ان سهڻي کي وساري جيڪو دين اسلام جو مضبوط ستون آ. منهنجي قمبر واري سائين جي محنت کي ڪير وساري سگهندو. اڃا ته عرصو ئي ٿورو گذريو آ. ويٺي نت نهاريان. او او منهنجا قمبر وارا سائين. ويٺي نت نهاريان راڻا تنهنجي راهه موٽائي ماڳن ۾ توکي آڻيندي الله مرشد تو ۾ ساهه سيد تو ۾ ساهه. نه ته راڻا گهڻا هن راڄ ۾. مرشد حسين موٽ او او شل قمبر آباد هجئي. مرشد حسين موٽ او بخش ڪر بڇايون سائين تون گهڻن جو گهوٽ پر مون ور تون ئي هيڪڙو. وما علينا الا البلاغ. سبحان الله اسان جي هن پروقار روحاني نوراني پروگرام ۾.